السلام عليكم ورحمة الله وبركاته. مرحبا بكم في القناة ديالي. اليوم ان شاء الله غادي نقدم معكم واحد المشروب صحي. كيقولوا ليه المشروب ديال الكركديه. معروف عليه انه كي مزيان لا طونسيون ارتيريال. يعني كيهبط لا طونسيون اللي كطلع ليه الطونسيون. الكركديه مزيان الكوليسترول. الناس اللي عندهم السكر في الدم يعني كيهبط السكر ديال الدم. مزيان الناس اللي كيكون عندهم واحد الوزن، يعني لانه كيذوب الشحمه. الوغ الناس اللي عندهم شويه ديال الوزن، مزيان ليهم هذا المشروب يشربوه. شنو غادي نقول عليه؟ مزيان الجهاز الهضمي، كيساعد على الهضم. مزيان. المهم سي ان انتي بكتيريان، يعني مزيان لي فيروس، الرواح، الناس اللي كتجيهم لا غريب دغيا، لانه هو كيساعد على المناعه. دونك عنده فوائد كثيره، لهذا بغيت نشارك معكم اليوم هذا المشروب. كنصاوبو في الدار وقلت علاش لا. Bonjour à tous, aujourd'hui je vais préparer une boisson, la boisson on appelle ça l'ibissap. L'ibissap, au fait, c'est une boisson qui se prépare avec l'hibiscus. Donc pourquoi? Parce que cette boisson, cette plante, elle a pas mal de vertus. Donc elle a une action sur la tension artérielle, elle réduit le cholestérol et la triglycéride. Elle permet de prévenir le risque d'apparition du diabète type 2. Donc, en plus, c'est un antioxydant. Elle aide à stabiliser et maintenir un bon taux de glycémie chez les personnes atteintes de diabète type 2. Et elle a aussi une action sur l'obésité parce qu'elle empêche l'accumulation de graisse. Elle a une action sur le système. C'est un antiseptique et soigne les infections urinaires. Qu'est-ce que je peux dire? Et donc c'est un antibactérien, antiviral. Donc pour les gens qui ont la grippe, il soigne les rhumes. Donc voilà, je vais passer à la préparation. On aura besoin donc des fleurs, les fleurs d'hibiscus. غادي نحتاجو دونك الورق ديال الكركديل. عندنا في المغرب راه موجود ما شاء الله، حيت انا كنشريه في المغرب، كاين عند العشابه. كيتباع عند اي عشاب في المغرب. هاد الكركديل انا غنسمو بالنعناع. غادي ندير معاه واحد العويد ديال القرفه، وغادي ندير شويه ديال السكر. Donc on aura besoin des feuilles d'hibiscus. On aura besoin d'un peu de menthe, un bâton de cannelle et du sucre. Et bien sûr 1 litre d'eau. وغنحتاجو الاطرو ديال الماء. غادي ندوزو دابا للطريقه. دونك في الاول البنات غادي نديرو لتر د الماء كاسرول. غنديوه نخليوه حتى يغلى. Donc on va mettre le litre d'eau, on va le mettre sur le feu jusqu'à ébullition et je reviens. Donc الماء ديالنا غلا، غادي نزيدو لي فوي ديالنا ديال الكركديل. غنزيدو النعناع. انا كنسمو بالنعناع البنات لان كيعجبني مذاق النعناع. Donc l'eau il a bouilli, donc on a rajouté les feuilles d'hibiscus, on a rajouté les feuilles de menthe, on va rajouter un bâton de cannelle et le sucre, c'est par rapport à chacun. Donc moi je vais mettre 2 cuillères, ça me suffit. Ceux qui aiment le sucre ils peuvent mettre plus. اللي كيبغي السكر يزيد يدير بلوس. انا درت 2 معالق. دونك دابا غادي نردوه فوق العافيه، غنخليوه يغلي عافيه شويه تكون مهيله، نخليوه يغلي واحد 20 دقيقه ونعاود نرجع باش نوريكم كيفاش كيجي هذا المشروب. Donc on va le remettre sur le feu pendant 20 minutes sur feu doux et je reviens pour vous montrer comment on obtient le bissap. À tout à l'heure. البنات المشروب كيجي هكذا ديالنا ديال الكركديل.
غادي نخليوه حتى يبرد تماما، نخليوه باش يطلق فيه مزيان هذاك العويد القرفه والنعناع، وهذوك لي فوي حتى هما يزيدوا يطلقوا مزيان حتى يبرد نهائيا. وغادي نعاودو نصفيوه، نديروه في شي قرعه ديال الدجاج ونديروه في الثلاجه كيتشرب بارد. هذا المشروب صحي لان المصريين القدام كانوا كيستعملوه بزاف ديال يعني بزاف ديال الامراض. ونتمنى ان شاء الله يكون استفدتوا من هاد الوصفه. ونقول لكم نعاود نرجع بلاتي باش نوريكم كيفاش كيجي ملي يبرد. Donc notre boisson il est prête. On va la laisser refroidir complètement et après on va la passer et la mettre dans une bouteille en verre et normalement ça se boit frais. Donc il faut la mettre au frigo jusqu'à ce qu'elle est vraiment fraîche, ça se boit fraîche. À tout à l'heure. المشروب ديالنا هو برد، دابا غادي نصفيوه. Donc notre bissap est tellement froid, on va le passer. Donc je vais essayer de presser un petit peu pour avoir toutes les vertus de la fleur d'hibiscus. غادي نحاول نعصرو هكذا باش يخرج كاع دوك المنافع ديالو. الا جيت نهضر لكم على المنافع ديال الكركديه، كاين فيه عنده المنافع بزاف. سورتو اولهم اللي عندهم المشكل ديال لا طونسيون، اللي عندهم الضغط طالع، مزيان يكون هذا المشروب. لواحد المعلومه، ما خش المراه الحامله تشربو وما كيتعطاش للدراري الصغار، يعني كيتعطى من 15 عام الفوق. الدراري الصغار ما يتعطى لهمش، والعيالات الحاملين ما يشربوش هذا المشروب. Juste pour signaler que normalement pour les femmes enceintes c'est déconseillé pour boire le bissap et pour les enfants. Donc نرجع لكم باش نوريكم كيفاش كيجي. دونك المشروب ديالنا هو وجد كيتشرب بارد. تقدروا تشربوا حتى 3 الكيسان في النهار، كيسان صغار، مزيان للهضم، مزيان بزاف د الحوايج اللي ذكرتهم. دونك نتمنى ان شاء الله هاد الوصفه استفدتوا منها وتجربوها باذن الله. Donc notre boisson elle est finie. Donc voilà, on peut prendre jusqu'à 3 verres par jour. C'est vraiment bénéfique pour la santé. Et donc je vous dis à la prochaine recette et à bientôt. نقول لكم البنات الى اللقاء، الى وصفه قادمه ان شاء الله. ومازال غادي ندير لكم دي فيديو على الكركديه لانه نقدروا نستعملوه حتى في لا كويزين. نوريكم كيفاش كنديروا لو سيرو ديال الكركديه باش يعني باش تصاوبوا به. هو ملون طبيعي، تقدروا ديروه في لي كريم شانتي ديالكم، تقدروا ديروه تاخذوه مع الياغورت، تصاوبوا السيرو كتاخذوه مع الياغورت ناتور. يعني كيصلح بزاف ديال الحوايج. ان شاء الله غادي نعاود نرجع ندير لكم دي فيديو بارابور الكركديه. Donc je ferai des vidéos prochainement en ce qui concerne l'hibiscus. Vous pouvez le prendre pour préparer un sirop d'hibiscus. Donc le sirop au fait pour aromatiser votre bavou yaourt, les crèmes chantilly au fait c'est un colorant naturel. Donc je vais faire des vidéos dans ce sens. Je vous dis à bientôt.